معبودي ليس سواه. أخلص أعمالك لله، لا تشرك أبدا بالله. أم عبدوا من غير الله شمسا قمرا شجرا حجرا، هي خلق من خلق الله. من يعبد من دون الله هل يملك ضرا أو نفعا، هل يملك موتا وحياة. الحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد، شروط شهادة أن لا إله إلا الله. إن شرطين فانزلي إبي شهادة القوادي دين لفايدة نوو حتى إن شرط كان يدي على العلم شهادة المعنى رزانون قلب لوي يقين قران تنمبر مزي يا نور قبول قريلون ظاهري باطني مانيزون الانقياد القبول لها زين شريعة الله رد خويي الله نبي خويي نوري قبول قرير رزان يا نور مقتضار قبول قران. فاس نمبرت الإخلاص الله خالص قري. سنمبرت الصدق قلبت سچ نيتي بنا زباننا. هن رمز المحبة الله جل وعلا محبت الدين قبول قجدي ترار محبت دينر قبولنا غردي ترى الله عداوتي. علم شرط دي نور دليل قرآن حديثته الله تبارك وتعالى هدي إلا من شهد بالحق لا إله إلا الله يا نوري زاني لو قلب لوي زند الله زباني خيي. رسول الله عليه الصلاة والسلام هدي من مات وهو يعلم أن لا إله إلا الله زي لا إله إلا الله رزني موترت تده ما نشيب جنة تقلبو يقين ينشرد دي أنر دليل كي الله جل وعلا قرآن طهار إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا ترى شك نغري يترويدي صادقون. رسول الله عليه الصلاة والسلام هار زي شهادت دي غير شاك كنتو شك نغري يترى جنة تقولي بودي مستيقنا بها قلبه قلبت يقين غري انقياد مانيلون اشريوتري يا نور دليل كي ومن يسلم وجهه إلى الله وهو محسن زبي مانيلي الله خالص غري يبي دينر فكا غري دجدي لا يؤمن أحدكم حتى يكون هواه وبي من دار نويبو زيبا وتوم فجنتو إيمان دار نويبو خنا حتى يكون هواه تبعا لما جيت بيبا النفس زيتون فجنت الله رزيان هوي نبي زيان هوي يان موزين فيت غري نافري. قبول شرط دي أنر دليل الله تبارك وتعالى زي ترى دين قبول نغري ترى بابته دي يستكبرون ترى تكبري غري قبول نغري. رسول الله عليه الصلاة والسلام एक حديثة دينر مثال دير هاد دي زهر مثال زور দিলে আল্লাহর মাঝে জমিনত এন জমিন হদুন আছে ফ্যাক্টরি জমিন জেরে পানি কিন সেরে সেরে গলে গই কিন্তু না পানিলে ফায়দা পাইয়ে না তো খের ফুটে কিছু মানুষ দিনর লয়রে না ইবে ইজ্জত মানে আর না ইয়ানরে এ দিনই ইসলামরে কবুল করিল لم يقبل هدى الله আল্লাহর দিনরে কবুল নগরে. اشتراط الإخلاص الله خالص قري قرافر الدين دليل كي ألا لله الدين الخالص حديثا ما دليل خالصا من قلبي أسعد الناس بشفاعتي. رسول الله عليه الصلاة والسلام شوف هارش بخشيش خنتراوي بو زي تراني كي خالص قري قلبت تخيي يبتغي بذلك وجه الله. الصدق سچا گوری اور شهادت اور فران یانر داران یانر دلیلی دی فليعلمن الله ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين. الذين صدقوا
وترى إيماندار فتن الذين من قبلهم اختبار قردك يلا الله رمز أطفى بالله خلنا الله رأي سچانيت ليري دين رقبول قجي صبر قجي صدقا من قلبه رسول الله عليه الصلاة والسلام هدي قلبت سچانيته أفلح إن صدق يبي خيدي أن حاسا ويدولي ما نشي بكاميام محبت شرط ديانر دليل الله تبارك وتعالى قرآن خار فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه الله ايمانو شال اني بو دنيا যে তারারে আল্লাহর মাঝে محبت করিব তারাইও আল্লাহরে محبت করিব হাদিসের মাঝে হদে يكون الله ورسوله احب الي مما سواهما وترى ایمانر حلا ومزا فيه যে তারা আল্লাহ আল্লাহ রসুলের محبت করিব আল্লাহ আল্লাহ রসুল বাদে আর খনিকের محبت ন করিব دليل الموالاه والمعاداه لاجله আদর আল্লাহ গরন দুশমনি আল্লাহর দিন কবুল ন করে দি তার আল্লাহ রাখন ইয়ানার দলিল ইয়া আইয়ুহাল্লাযীনা আমানু লা তাত্তাখিযুল ইয়াহুদা ওয়ান নাসারা আউলিয়া আল্লাহ জাল্লা ওয়া আলা হদ তোমারা দুশমনি নরে ওলি ন বানাইয়ো ফওজ্জা ন বানাইয়ো ইন্নামা ওয়ালিয়ুকুমুল্লাহ রাসূল ওয়াল্লাযীনা আমানু তোমারার ওলি হন তোমারার ফওজ্জা দজ্জা হন আল্লাহ আল্লাহর রাসূল আর যে তারা ঈমানে নি তারা আল্লাহ জাল্লা ওয়া আলা রব গুনরে এ শুরুত মজিন শুরুতরে বুঝি কবুল করি শুরুত মজিন আমল গজি দি তারার বুতরে রাখো আল্লাহুম্মা সাল্লি ওয়া সাল্লিম আলা নবিয়িনা মুহাম্মদ ওয়া আলা আলিহি ওয়া আসহাবিহি আজমাইন